مڙيا مڇ هزار، ڀاڱا ٿيندي سهڻي. ۽ نارائڻ شيام چيو هو ته الا ائين مٿي جو ڪتابن ۾ پڙهجي ته هئي سنڌ ۽ سنڌ وارن جي ٻولي. هن وقت وري سنڌ جي اندر سنڌ جي ورهاڱي جي لا هڪڙي منظم مهم شروع ڪئي وئي آهي ۽ اها مهم اهي ئي ماڻهو شروع ڪري رهيا آهن جيڪي ماڻهو ماضيء ۾ پنهنجي فاسسٽ سياست، نسل پرست سياست جي ڪري سنڌين جا خون ڪندا رهيا، سنڌين کي پنهنجن گهرن مان دربدر ڪندا رهيا، سنڌي نياڻين جون عصمت دريون ڪندا رهيا. اڄ اهي چون ٿا ته ڪراچيء کي الڳ صوبو ٺاهيو يا وري چون ٿا ته ڪراچي وفاق جي حوالي ڪيو. هي مجموعي جيڪا صورتحال ٺهي آهي، اها صورتحال گذريل هڪ ڏيڍ سال کان پنهنجي اڳيان گذري آهي. ٿيو ڇا آهي ته جڏهن هيء سڄي رجم چينج ٿي آهي ته ٻه چار ميٽنگس اهڙيون ڪراچي ۽ اسلام آباد ۽ راولپنڊي ۾ ٿيون آهن جن ۾ ڪراچيء جا صنعتڪار موجوده چيف آف آرمي اسٽاف وٽ اهو چوندا رهيا آهن ته جيسين توهان ڪراچي کي الڳ نه ڪندو تيسين تائين ملڪ معاشي طور تي پنهنجن پيرن تي نه بيهي سگهندو. هڪڙي ته رپورٽ اهڙي به آئي ته ان رپورٽ مطابق 16 ڪلاڪن جي تفصيلي ميٽنگ ٿي. ان 16 ڪلاڪن جي تفصيلي ميٽنگ ۾ ڪراچي جي صنعتڪار جنهن ۾ اردو ڳالهائيندڙ جيڪو مائنڊ سيٽ آ مهاجر مائنڊ سيٽ اهو به هو ته پنجابي صنعتڪار به هو. انهن جو اهو گڏيل مطالبو هو ته ڪراچيء کي الڳ صوبو ڪيو وڃي. اهو جيڪو پاڻ ماضيء ۾ پڙهياسين، جنهن ٽرمنالاجيء کان پاڻ هينئر انڪاري آهيون، اسان جا دوست، اسان جا ساٿي ٽرمنالاجيء کان انڪاري آهن. سائين جي ايم سيد لکيو، مهاجر پنجابي مستقل مفاد. ان پنجابي مهاجر مستقل مفاد جي پڃان تي اهو طئي ٿيو ته ان جي لاء ماحول ٺاهيو ويندو پوء توهان ڏسو ته جيڪي به فاسسٽ قوتون آهن خصوصن M Q M London ۽ M Q M Pakistan ٻئي ڌريون گڏجي ۽ ان ۾ هاڻي وري جماعت اسلامي جي به انٽري ٿي آهي انهن سڀني ڌرين گڏجي سنڌ کي ڀاڱا ڀاڱا ڪرڻ لاء رٿابندي سان منظم نموني سان انتهائي منصوبابندي سان مهم شروع ڪئي آهي ۽ هاڻ پاڪستان جا سمورا اليڪٽرانڪ جا جيڪي ميڊيا سيلس آهن اتي توهان کي ڪڏهن فاروق ستار ملندو ڪڏهن توهان کي مصطفيٰ ڪمال ملندو ان قسم جا کوڙ بحث يوٽيوبر ۽ ٻيا جيڪي ماڻهو آهن اهي به ڪن پيا سنڌين يا سنڌ ڏوهه ڪهڙو ڪيو سنڌ هڪ هڪڙو صوبو ته نه هو نه ماضي ۾ 1843 ۾ سنڌ هڪڙو آزاد وطن هو چارلس نيپئرسن تي حملو ڪيو. سنڌ آزاد وطن مان غلام ٿي. پوء انگريزن ٺيڪ چئن سالن کان پوء سنڌ کي بمبئي سان گڏيو ۽ پوء هي هڪ صديء تي محيط هڪڙو وقت هو جيڪا سنڌ پنهنجي شناخت گم ڪري ويٺي ۽ پوء جڏهن وقت هو ته سنڌ پنهنجي شناخت ٻيهر هڪڙي آزاد وطن واري واپس ورائي، اهو وقت اسان جي ان وقت جي قيادتن جي هٿن مان ويو، شعوري يا لاشعوري طور تي. انگريزن جي منصوبي بندي جو جيڪو حصو هو، ان حصي ۾ اسان جا قومي اڳواڻ شامل ٿي ويا. هاڻي وطن اسان جو پاڪستان جي هن رياست جو حصو ٿي وئي ۽ هڪڙي تمام وڏي اٿل پٿل ٿي ستيتاليهن ۾ اسان جا 22 لک ماڻهو سنڌ جا جيڪي وڪيل هئا، استاد هئا، واپاري هئا، آبادگار هئا، سنڌي هندو جيڪي سماج جي ريڙهه جي هڏي هئا، سنڌ سنڌ جا هڪڙا پڙهيل لکيل ماڻهو ۽ هڪڙا اهڙا ماڻهو جيڪي سنڌ جي خوشحالي جو سبب هئا، علم ۽ تعليم، ادب هر فيلڊ ۾ هو اڳڀرا هئا، انهن ماڻهن کي پنهنجو وطن ڇڏايو ويو ۽ پوء يو پي، سي پي ۽ ڀارت جي مختلف حصن مان، علائقن مان مختلف ٻوليون ڳالهائيندڙ ماڻهو اهي اچي سنڌ ۾ گڏ ڪيا ويا ۽ پوء انهن کي هڪڙي منظم رٿابندي سان خاص طور تي سنڌ جي وڏن شهرن ڪراچي، حيدرآباد، سکر، ميرپورخاص انهن ۾ آباد ڪيو ويو. هاڻ اهي ورهائي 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 هتان هتان ٿي هاڻي اچي ڪراچيء ۾ گڏ ٿيا آهن. هاڻ هو چون ٿا ته ڪراچي اسان کي الڳ ڪري ڏيو. گل پلازا جو واقعو ڇا ٿيو؟ هڪڙو هڪڙي پلازا کي باهه لڳي آهي. اهڙا واقعا ته بلديه فيڪٽري وارا به ٿيا. پاڻ سڀني کي خبر آهي ته انهن واقعن ۾ ڪير هئا. سڌي طرح ان ۾ هي فاشسٽ هئا، هي دهشتگرد هئا. 259 ماڻهن کي هنن جيئري ڪيميڪل هاري دروازا بند ڪري انهن کي باهيون ڏئي ساڙي ڇڏيو. اهو چئجي ته سنڌ جا وڏيرا اقتدار ۾ شام اقتدار تي قابض آهن. انهيء ڪري ڪراچيء کي الڳ ٿيڻ کپي، ان کي وفاق جي حوالي ٿيڻ کپي. بابا وفاق هي مرڪز ان سنڌ کي ڏنو ڇا آهي؟ سنڌ کي ته ڦريو ۽ لٽيو آهي. سنڌ جو ته سڀ ڪجهه کڻي ويا آهن. هاڻ توهان ڪراچيء کي وفاق جي حوالي ڪيو ٿا ۽ اهو مطالبو ڪيو ٿا معنيٰ توهان کي ڪراچي سنڌ کان علحده کپي، ڪنهن به شڪل ۾ توهان کي علحده کپي. معاملو پيپلز پارٽي جي وڏيرن جو ڪونهي، معاملو مجموعي طور تي پاڪستان جي فيڊريشن جي اندر حقيقي حڪمراني جو آهي، حقيقي عوام دوست ماڻهن جو آهي ته اهي اقتدار ۾ اچن. هي هچارا جيڪي اشرافيه اسان جو طبقو آهي، ان اشرافيه طبقي جي هن حڪمراني جي طرز جي ڪري نه صرف سنڌ جي اندر نه صرف سنڌ جي گادي هنڌ ڪراچي اندر خراب حڪمراني آ پر سڄي پاڪستان ۾ ڪٿي سٺي حڪمراني آ ته پوء سڀاڻي ڪوئٽا جا ماڻهو چون ته اسان کي وفاق جي حوالي ڪيو، سڀاڻي پشاور جا ماڻهو ۽ لاهور جا ماڻهو به چوندا ته اسان کي وفاق جي حوالي ڪيو. ته هي مهاجر مائنڊ سيٽ ۽ پنجابي مهاجر مستقل مفاد انهن ٻنهي گڏيل طور تي هي فيصلو ڪري ورتو آهي ته هر صورت ۾ سنڌ کي ٻه ٽڪر ڪندا، ڀاڱا ڀاڱا ڪندا. اهڙي صورتحال ۾ سنڌ جا جيڪي غيرتمند تان پٽ ۽ ڌيئرون آهيو، توهان جو ڪهڙو ڪردار هجڻ کپي؟ اسان جو ڪهڙو ڪردار هجڻ کپي؟ اسان کي پنهنجي وطن جي بقا جي پاسي بيهڻ کپي يا جيڪي وطن کي ڀاڱا ڀاڱا ڪن ٿا انهن سان گڏجي بيهڻ کپي؟ اسان کي پنهنجن پارٽي جي ليڊرن کان پڇڻ کپي. ته اهي ڇو خاموش آهن؟ جن ماضيء ۾ انهن فاشسٽن سان، ايم ڪيو ايم سان، هچارن سان، دهشتگردن سان اتحاد ڪيا، جيڪي هاڻي ويجهر ۾ انهن جي درن جون حاضريون ڀري آيا، گهرن تي ويا، انهن کي ڀاڪر پائي انهن جون آجائون ڪندا رهيا آهن، اهي پنهنجي رويي ۾ تبديلي ڪندا يا اڃا سنڌ جي ڀاڱا ڀاڱا ٿيڻ جو انتظار ڪندا؟ انهن کان پڇاڻو ڪيو ته بحيثيت قوم جي، بحيثيت سنڌيء جي توهان کي پنهنجي وطن سان گڏ بيهڻ کپي يا توهان کي پنهنجي وطن جي دشمنن سان گڏ بيهڻ کپي. ان ڪري وقت اچي ويو آهي ته اسين لڪير ڪڍون. وقت اچي ويو آهي ته اسان سنڌ جا مالڪ ٿيون، سنڌ جي موجوده قومي وحدت جي بقا جي لاء اسان پنهنجو آواز بلند ڪيون ۽ پوء اهو آواز ڪو ڪمزور آواز نه هجي، هيترا سارا زنده انسانن ۽ سنڌين جو هي وطن آهي، ڪروڙن سنڌين جو وطن آهي، اهو آواز ايڏو سگهارو هجڻ کپي جو هي جيڪا نئين جيڪا هي رينگٽ شروع ٿي آهي ان رينگٽ کي مستقل طور تي بند ٿيڻ گهرجي.